أو يسخروا اللي هو تايكون نزلنا ناتنا هيوت ناي سما هيوت هاللويا نايتنا هيوت ناي ترك هيوت ناي قدسنا هيوت يو ناي فرح أملاك هيوت يزلنا نحن مخنياتنا ناي الزمن زي ناي كريستوس يسوس زرعنا قص سبعة سلزخنا بس سلزخنا تشارج مالتي إيش كم زنت خوينو بابلون بزملك عن ترينا دحرينا أبراهام كيد نهج أبراهام تتويه praise the Lord أبراهام كآخر ريو خلنا بزوح تاريخ زلو حيال سبي أبراهام بايزوي مصحف قدسنا بزوح استنقروا له آدم يكون بزوح استنقروا له مني أبراهام مصحف قدس كابزنا برو بزحات أبوتات بزحات نبيات بزلع على درجة بزلع على من قدك زيابير كل جزء سموت تصوع له even زيابير بعلو تصوع خلوه بعلو من نبلي تصوع أنا نايمان أملاخه ناي أبراهام أملاخ دحريخه ناي إسحاق أملاخ ناي يعقوب أملاخ بعلو زيابير تصوع له من قد ينيرو أبراهام كان خاب طعم زجر من النجر أبراهام ناي زيابير فتاوي تباهيلني أبي أقوم معرف كتطريق وتخليهم ناي زيابير فتاوي تباهيل مشيلو كم غا إسياس معرف 4 حدا كاتري وخلوه 10 شو منتصر كبابري ورأيوه ناي زيابير فتاوي إزبال فتاوي أملاخ ويكعرك أملاخ مالتي بتعم بقرز نبر عركنة محزنة مزنورة نماني صبرها ريهم لهم نابلوت كانوا مخادون وبعلو زيابير مسماني الزرار منيرو صبرها سدمون قمران كانوا مطفو مسماني زرار منيرو صبرها أبراهام أبوناي ناي إمنة أبوناي أبراهام مثالياوي زرباون اللهون رئينا ناي كريستوس إيسوس زرع حرق ويكا نايتي بسبيت مزيوم نتتمن زقط قط أستبها لخاء بو خمس قلت تسفاستو هذا السبينير أبراهام كاب كل اللي على استسفازي خردانا خل منياتهم حدش لنا هوالات سئم سبيهم كده نا أبراهام استنقروا تسفايو كريستوس يسوس كوين مزيء مزول نيرو أوكي سلازي وانجيل ناونا وين الرهو مالتي سلازي أبراهام سكتلو تريلنا بزع أبراهام كن الزراربينا نا أبراهام تاريخ كابي إز جمر معرف عصرت إز جمر أوف كورس ما معرف عصرت حدا سوري إذا كله confusion أبستفت أرول لجزء أبراهام أب كم عينة تكون هات كم زنبرة قرب نرأمه دحراي ناب معرف عصرت تخيلنا زيابير كسوع خلوهم رئينا مالتي أوكي معرف عصرت حرق 30 حدا أبراهام ترى دمان أبراهام ودون ولده زبلك على لهمش ودون نلوت ود أرام ودي ودون ساراي كأ سبيتي ودون سبيتي أبرامن ودون وسده أوكي كاب أور ناي كلادويان أب مدري كان أن كخدو بحدو وتصو ناب كاران دما وتصو أبو خاء تقمطو زبلك على لهمش سلذي أبوهم نبرهام أبو مني مالي ترى خاء نحواته ولدو أبو لوط أبون كم ولدلو بايزوه لوط نبرهام تاي ودحاوي زخونزل دحراي كوت خلو حزوي وتي إذا مسبازي أم تاريخهم كتريون كلهم قل أفتو زودق عالم أفتناي بابلون سيستم مشتعاتيهم عملوا وطاوت عملوا خزم لخزنوا برسماتهم ذا سوي أبزن تاي الرأينا تسقى الرأينا خبرني يسيخون نايكزيا بيرت تسقى نبانا وهم تسخلون نحن بين عنيرنا طاوت نملخ سما برنا سبات كوينا دمت نزاي بلهم أمالخ تملخ خزنوا بركم يخم يلو قلاتيا دمت نزاي بلهم أمالخ تملخ خزنوا بركم عندهم تاي بحال أبطالهم كتريون وخلهم تاي تاريخ عندي جستال موج كم زبلكم كم ريفرنس يوم تكملوا أبو تارا مالتيو تارا طاوت نا سرح إز شيط نيرو دحري أبراهام كأن دخل خاو بوخا خيدي شيط نيرو حدا جزء يجن تاي قبر جميرو قرارت جميرو نتهم طاوتات مالتي نتهم طاوتات مس قرارت انتايلو بون انتاي حد قرارت زل خايلو ازيهم اذني يبلومن عيني يبلومن سمعوا أيكونون منهم سب كفوس يقولون سب كدحونو يقولون سلازي نزيهم كم يجيرهم سبات كم لخو يقولون نابله انتاي قبر نيرو يقاوم نيرو يبحال دحراي جن نامرود رخيبو يبلاف تالمود نامرود نمن رخيبو نابراهام صويعو نعاي تملخ اندي خاي تملخن مسولا ايملخ كان خاصخا من ما يتفوس ناي تدحنن من ما يتقبر مسبلو ناب سماء املاح كملخ يلو دحراي نامرود وسيدو ناب حاو دربيو ناب بحري دحريو جن اغزيابير ملاخ مصيو اصنانيعو وصيو دحراي ابراهام بقى بزي كملخ قصيلو اغزيابير سلاذا حجزو بتامرات وصيو يبل صبوي يلنا مصحف قدس كم يسوي just كم زم حدا قال له مش مصحفت بزعد مصحف هنا وقال ولا زبالال كم عينة مصحفي ناي أيهودان مصحفي قمت أخذ نقولكم ده ليه أبراهام جن
بس زمن كان أنا زرد أن أنتي مسيكم طاوت أملاخ ينير بك እግዚአብሔር كساب تصوع أنت عين سبين يرو أملاخ طاوت ينير نحن كلاتنا خريستوس كساب نفلت هاينا نيرنا أرى أنا تصدت على ترت على هيمانوت قال ماله أنت بالك كريستوس هاي فلت كان ماله طاوت أملاخ يخانيرك زجرم هيمانوت كله كخل كنت طاوت أملاخ يخانيرك كاب كريستوس وصع زجبر زخونه يكون أملخون زخونه يكون ورشيبن زخونه يكون سرعات نايت طاوت سرعات اللهم زي يردانا دي بزي سبيشال بايبل تتردي كهم يخاتاس كاب كريستوس وصع زجبر زخونه يكون انقسقاس انت ايو طاوت أملخ طاوت مغزل سلازي እግዚአብሔር ካብ ዝኩሉ ጸዊዕዎ ዝብለና ሐሳብ ከሪእኩም የደለየ ንኺድ ዘፍጥረት ምዕራፍ 10 ተኸልተ ዘፍጥረት ምዕራፍ 10 ተኸልተ ከምዚ ይብለና ቁጥር 1 እግዚአብሔር ድማ ንአብርሃም በሎ እግዚአብሔር ድማ ንአብርሃም በሎ ካብ ምድርኻን ካብ አዝማድካን ካብ እንደ አቦኻን አነ ናብ ዘርኤካ ምድሪ አቢልካ እንታይ ግበር ውፃ አበ ኢኔሩ ግና ምድሩ አብ ዑር ኢኔሩ ምሽ መጀመሪያ ዳሕራይ ከናበ ከይድ ናብ ካራን ወፀምሽ ዑር ማለት ኢራቅ ማለት እዩ ካራን ማለት ከዓ ሕጂ ዘላ ቱርክ ማለት እዩ መጀመሪያ አብ ዑር አካባቢ ነይሩ ምሽ እቲ ዑር አካባቢ ዝበልና ባቢሎን ዝበልና ናምሩድ መስረቶ ማለት እዩ ዳሕራይ ካብ ወፅም ናበ ከይዶም ናብ ካራን ከማለት አይ ማለት እዩ ካራን ማለት ከዓ ቱርክ ማለት እዩ ናብ ቱርክ ይኸይዱ ኣብ ቱርክ ኣብ ዝነብረሉ ግዜ ግን እግዚአብሔር መፂ እንታይ ኢልዎ ኣነ ናብ ዘርኤካ ምድሪ ከዓ ውፃ ኢልዎ ኣነ ዘርኤካ ዘለኹ ምድሪ ዝብሎ ዘለኻ ከነኣን እያ ከነኣን ከዓ ዳሕራይ እስራኤል ዝኾነት ማለት እዩ እስራኤል ናይ መሲሕ ተስፋ ሃሌሉያ እስራኤል ዛትስ ዋይ ኣብ እስራኤል እዚ ኩሉ ታሪክ ተፈፂሙ ድሕሪ አብርሃም ዝተፀውዐ ደቁ ድሕሪኡ ዘለዉ እስራኤል ተባሂሎም ዝተፀውዑ ኩሎም ዳሕራይ መሲሕ ኣብኦም መፅዩ ካብቶም 12 ካብኦም ብኩሎም ኣይኮኑ መፅዩ ብይሁዳ ነገድ መፅዩ ናይ ይሁዳ አንበሳ ኮይኑ መፅዩ እዚ ኩሉ ክንሪኤና መጽሓፍ ቅዱስ ታሪኹ እግዚአብሔር ከመይ ገይሩ ዘርአ ሓረግ እናበለ ናይቲ ብክርስቶስ ኢየሱስ ክግለጽ ዝደልዩ ላይን ከመይ ገይሩ ይነግረና ከም ዝነበረ ክንዘራረብ ኢና ማለት እዩ እዚ ላይን ሒዝና ኢና ከም ዝበልኩም ንኸይድ ስለዚ እንታይ ይብለና መሲልኩም ኣብዚ እግዚአብሔር በዚ ሁሉ ናይ ውጥንቅጥ ዓለም ናይ ባቢሎን ሲስተም ናይ ኮንፊውዥን ዓለም ውሽጥ እንዳ ኣብ ዝነበረሉ ግዜ ግን ሓደ ሰብ እግዚአብሔር ፀዊዑ ነቲ ናይ መሲሕ ተስፋ ዝኸውን ዘርኢ ተክገብር ከሎ ክቐፅል ከሎ ንሪኦ ማለት እዩ ዳሕራይ ናብቲ ዝፀዋዕኹካ ምድሪ ክትወፂኢኻ ምስ በሎ መፅሓፍ ክዛረብ ከሎ እንታይ ከም ዝብራእዮም ቁፅሪ 2 ዓብዪ ህዝቢ ክገብረካ እንተይ ፕሬዝ ጋድ ዓብዪ ህዝቢ እግዚአብሔር ስምዑኒ በይንኹም ክትኮኑ ትኽእሎም ፅባሕ ግን ክንደይ ኢኹም ዓብዪ ትውልድ ኢኹም እግዚአብሔር ብውሽጥኹም ዝሪኦ ዓብዪ ጀነሬሽን ኣሎ እሲና ክንሓስብ ዘለና ስለዚ እንታይ ይብለና ዓብዪ ህዝቢ ክገብረካ ክባረኸካን ከዓ እየ ንስምካ እውን ከዕብዮ እየ ንበረኸት ድማ ክትከውን ኢኻ ንዝባረኹኻ ክባርኾም ንዝረግሙኻ ድማ እንታይ ክገብሩ እዮም ክረግሙ እየ ዓሌታት ኩላ ምድሪ ድማ በኣኻ ክባረኹ እዮም ግን መን ኢልዎ አብርሃም እንዳበልኩ ለሚድ ንበር አብርሃም ይዝብል ምሽ አብርሃ ገና ኣተወን ነይሩ አብርሃም ማለት ናይ ጎሳ ወይ ከዓ ናይ ገዛውቲ ናይ ተከባቢ ዘሎ ኣቦ ማለት እዩ ግን ናይ ከባቢ ኣቦ ክትከውን ጥራይ አይድልየካል ክትከውን ዘለካ ሃም ከኣትወልካ ኣሎ አብርሃም እንተኾንካ ግን ናይ ኔሽን ኣቦ ኢኻ ትከውን ኢሉ ክብርንየስ ይኹን ንትውልድ ዝኸውን መልእኽቲ ማለት እዩ ካብ መንደር ውፃእ ንሰባት ካብ ዘሐጉስ ግዜያዊ ዝኾነ ጉያ ኣገልግሎት ውፃእ ናብቲ ሓቀኛ ዝኾነ ላይን እቶ ሕጂ ኣነ ባይዘ ኣነ ፀጋ ናይ ክርስቶስ ናይ መስቀል ስራሕ ክሕሎ ኣለዎ ኢለ ክኸይድ ከለኹ ባይዘ ኣነ እዚ እንዳሓሰብኩ ከም ዝኾነ ትፈልጡ ዲኹም እምበር እዚ መንገዲ እዚ እኮ ኣይዋፅን ኣልኩ ይዋፅን ኣይዋፅን እኮ ብሰብ ዓይኒ ማለት ኣይዋፅን ባይዘ መርከብ ክሰርሕ ከሎ ሰብኣይ ይቕልሉ ነይሮም ሰብኣይ ዓቢሉ ዝህፀል ኢሉ መርከብ ይሰራል ይብሉ ነይሮም ኣይዋፅን ኩ ናይ እግዚአብሔር መንገዲ ንቢዝነስ ንሽቃላ ገለመል ኣይከውንን ግን እቲ ናይ እግዚአብሔር ሓቀኛ ዝኾነ ኣገልግሎት ካብ ሐዋርያ ዝተቐበልናዮ ናይ መስቀል ስራሕ ካብ ኣቦታትና ዝተቐበልናዮ ንጹህ ወንጌል ሒዝና ንቐፃሊ ጀነሬሽን ክነቐፅል እንተኮይንና ግን ከምዛ ላይን እዚኣ ክንቅፅል ኣለና ኣብ ግብረ ሐዋርያ ደው ዝበለት ኣላ ናይ ፀጋ ወንጌል በሐዋርያ ዘመን ደው ዝበለት ኣላ ናይ ፀጋ ወንጌል ኣብ ማእኸል ዲያብሎስ ኣትዩ ሰይጣን ሓሚስዋ እዩ በቦታት ብዙሕ ነገር ተጠቂሙ እዩ ቸርች ናብ ዘይኮነ ልምምድ ኣትያ ነይራ ን2000 ዓመታት ዝኣክል ብዙሕ ነገር ተፈፂሙ እዩ ኣብ ቸርች
ነገር ግን እግዚአብሔር ኣብ ዝሃበካ ዘመን ግን እዛ ሓቀኛ ዝኾነት መንገዲ ክትሓልሕስካ ክትከይድ ኣለካ ክብሪ ንኢየሱስ ይኹን ሃሌሉያ ይርዳእኩም ወልዲ ሓሳብ ጎይታ ይባረኽ ያ ተዘይ ኮይኑ ከም ዝበልኩም ኣይተዋፅእን እያ እዚኣ ንቢዝነስ ኣይተዋፅእ ሕጂ ኣነ ጦርነት ዝፈቱ ኮይዱ መቀላስ ዝፈቱ ገለ እዩ ዝመስሉ ሰባት ስኢልካ ሰላም ስበኽ እንደ ስኢልካ በቃ ኢየሱስ ያድናል ኢየሱስ ይፍቅረኩም እዩ ሰብ ኣይተንክፍ ወይ ዝኾነ ቸርች ኣይተንክፍ ወይ ዝኾነ ልምምድ ኣይተንክፍ ገለመለ ይብሉኻ ከምኡ ኣይከኣል ተሰማሚዕኻ ምንባር ይከኣል ኣለምዘ ኣነ ሕጂ ተመቺ ንክነብር ደሊ ይኽእል እኮ ኣቦኹም እየ ዝብል ትምህርቲ የምህረኩም ኣባ ማለት ባባ ዳዲ ምንጭ ማለት እዩ ዝብል ትምህርቲ ፓተር ዝብል ትምህርቲ ኣሎ ምንጭ ማለት እዩ ኣቦ ኢዱም ቢርልካ ማለት በቃ ታሪክካ እዩ ዝቕየር ኣቦ ተዘይሃሊካ በረንዳ ሓዳሪኻ ዝብል ትምህርቲ ከምህር ክእል ኮይ ዳሕራይ ኣነ ኣቦ ፖስታ እንዳመፀለይ ይነብር ማለት እዩ እንካ ኣባ ነፍሲ ይኾነካ ኣለኹ ማለት እዩ ኣባ ነፍሲ ከዓ ዝበልኩ ኢኻ ትገብር ኣባት ዝበሃል ኣውፂኻ ግን ክርስቶስ ክግለፅ ከሎ ቀጥታ ምስ ኣቦኻ ኢኻ ትራኸብ ክብሪ ንኢየሱስ ይኹን ጎይታ ይባረኽ እሺ ንቐፅል እታ ዋና ሓሳበይ እንታይ እታ ንጥበይ ናብዚኣ ዘላ ሓሳብ እስኪ ንቐፅል እንታይ ክነገረኩም ደልየ ኣብርሃም ፀዊዕዎ ንብዙሓት ንኔሽን ኣቦ ክትከውን ኢኻ ዝብል ኣብ ሓሳብ ይፀዊዕዎ ዘሎ እሺ ዳሕራይ ኣብርሃም በዚ መንገዲ እንዳኸደ ግን ያው ኦፍኮርስ ክርስቶስ የሱስ ቅድሚ ምምፅኡ ቅድሚ 2000 ዓመት እዩ ኣብርሃም ተፀዊዑ ቅድሚ 2000 ዓመት ቅድሚ 2000 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ማለት እዩ ኣብርሃም ተፀዊዑ ዳሕራይ ምዕራፍ 12 ምስ ተፀውዐ ግን ፈተና በዚሕዎ ኣብርሃም ባይዘው እንታይ ፈተና በዚሕዎ መስልኩም ወዲያው ምስ ፀውዖ ዘርእኻ ክባረኽ ብዘርእኻ ዓለም ክባረኽ ገለ ምስ በሎ ቆልዓ የለን ሳራ ምንታይ ስለ ዝነበረት መኻን ስለ ዝነበረት ምሽ ኣይኮነ እንዲ ዳሕራይ ምዕራፍ 15 ከጉረሩም ከሎ ትሪእዎ ኣነ ሕጂ ምዕራፍ 13 14 ስኻትኩም አንብብዎ ታሪክ ትፈልጥዎ ስለ ዝኾንኩ ምዕራፍ 13 ሎጥ ምስ ወፂኡ ምሽ ሎጥ ማለት እንታይ ማለት እዩ መጋረጃ ማለት እዩ እግዚአብሔር ባይዘው ውፃእ ኢሉ ወንበር ሎጥ ሒዝካለ ውፃእ ይበሎ ኣለምሰ ኣብ ክርስትናና ኩሉ ግዜ ካብ ክርስቶስ ወፃእ ሒዝና ንወፆ ነገር ኩሉ ግዜ እንታይ ዝኸውን መጋረጃ እዩ ዝኸውን ኣይመስለናን ግን መጋረጃ ናይ ሙሴ ትምህርቲ ናይ ሕጊ ትምህርቲ ናይ ኤልያስ ቅባት ናይ ገለ ክትሕዝካ ትወፅእ ከለኻ እንታይ እዩ መጋረጃ ድሕሪት ኣይኸውን እግዚአብሔር ከይትርኢ ይኽልክለካ ማለት እዩ ሒዝዎ ወፂኡ ምዕራፍ 13 ወፂኦም ምዕራፍ 14 ተማሪኹ ሰብኣይ ዳሕራይ ኣክቹዋሊ ተፈላለዮም ብኸመይም ተፈላለዮም ጓሶቶም ምስ ተበኣሱ እንታይ ኢልዎ ኣብርሃም በቃ ክንበኣስ የብልናን ኣነስኻን ኣዝማድ ኢኻ ወዲ ሓዊ ኢኻ ስለዚ ናብ ዝደለኻ ይኸይድ ንምዕራብ ተኸይድካ ኣነ ናብ ምብራቕ ክኸይድ ኢሉ ሰሜን ተኸይድካ ኣነ ደቡብ ክኸይድ ኢሉ ስለዚ ምረፅ ኢሉ ምስ መረፀ ግን ሎጥ ከም ዝበልኩም ስጋ ስለ ዝኾነ ሎጥ ምድራዊ ስለ ዝኾነ እንታይ መሪፅ ይብል ለምለም ዝኾነት ገነት ትመስል ዓዲ መሪፅ ይብል በኢየሱስ ክርስቶስም ገነት ዝመስል ደጋው ነገር ኣይንኣምን ንሕና ክርስቶስ ኢና ንኣምን ሃሌሉያ ብማየት ኣይኮና ንምምላስ ብምርኣይ ኣይኮና ንመላለስ እዚ ሕጂ ብዙሕ ትምህርቲ ኣሎ ነቲ ነብሮ ናብራ እንታይ ኢኻ ትመርፅ ብክርስቶስ ተሰርሐልካ ዘይርአ ምእማን ድዩ ወላስ ብዝርአ ምምልላስ እንታይ ኢኻ ተኣምን ይሲ እንደም ባቢሎን ዝበልኩም ዓንተ እኮ ካብኡ ዝዘርግሐ እኮ እዩ ወላ እቲ ባቢሎን ዝብሎ ሲስተም እኮ ዘብረቕርቕ ዓለም ማለት እዩ ብልጭልጭ ዓለም ሰባት ካብ ክርስቶስ እምነት ወፂኦም ብብልጭልጭ ነገር ክምርሑ ይኽእሉ እዩ ስለዚ ኢሉ መፅሓፍ ቅዱስ ዛረብ ከሎ ሎጥ ብልጭልጭ ዝበለ ነገር እቲ ደጋው ዝርአ ነገር መሪፁ ይብል ኣብርሃም ከንታይ መሪፅ እግዚኣብሔር ኣመነ ሰብ ስለ ዝነበረ እቲ በረኻ ዝመስል ዓዲ መረፀ ይብለና እቲ በረኻ ዝበሃል ዓዲ ባይዘወይ ዳሕራይ እስራኤል ዝኾነ ዓዲ ምክንያቱም ብባህሪኡ እስራኤል እንታይ እዩ በረኻ እዩ ምሽ እምን እኮ እዩ እስራኤል ኣለኹም ሰ እስራኤል እምኒ ከውዒ ሚኒም ንልምዓት ዘይምቹ ዓዲ እኮ እዩ ግን እቶም ሰባት ግን ኣይምሮኦም ዝተኸፈተ እዩ ኣብ ዓለምና ግን እቶም ብፍሩት ቀዳሞ ዝበሃሉ ባይዘ እስራኤል እዮም ትፈልጡ ኢኹም ኣብ ዓለምና ብፍሩት ኤክስፖርት ብምግባር ማለት እዩ ኣበያ ትምህርቶም ኣገራሚ እዩ ባሕሪ ገለመለ ኣለዋ ከይትብሉኒ ምንም የብላ እንተ ዮርዳኖስ ገለመለ ማዕዶ እዩ ዘሎ እንታይ ግን ዘለዎ ናይ እግዚኣብሔር ብለሲንግን ይሰርሕ ነይሩ ናይ ያዕቆብ ብለሲንግ እዩ ግንስ بكريستوس يستبارك ناينا بركة هاي كورنس ستيل قلت ناي بلو كده أبو أبراهام كان من سمع نسارة بايزوي كلتا نقرالو نسارة سمعون زبلالو نسارة خاي تسمع زبلون آلو أبز حج نسارة خاي تسمع زبلك علي خفت صام نيرو
دحراي كن كأنا سبيت خسارة سمع خازبل الأجار برا إلوس بتعم خبيلو دحراي برا اللي أوت اللي تبل السخاء إجزابير مت إنتايلو نسبيت خاسمع أوت أيلو أوت أيا مسمع عن سبيت خاونا له زي سمع له ويكا هاللويا زي سمع له جزيونا له ما أعرف ليه بريس كات داود إكستريم كين خير ليه أبز متعرف كل سجن مخنياتهم حدا سبات نأجار سلا سمع بالكل يسمع نزول سوا سلا زلوا يسمع حدار كايز بزبط لما حارينيا غيري انتاي بحماس دي بزرينيا ها انويز اب حسابكم لسكو له كن ناب اجار كاتو من يا مخنيات كويناتو سارا جنك اغزيابير جن ناب اجاراتي خلخام بقى حسابي قير له خبر خلدي اغزيابير تايلو خاب سارا ايلو انبر كاب اجار ايبولو دحراي كاب اجار ناب اجاراتي من توريدو اسماعيل إذا حجم حدش كده نقلت بزبالو عنقوا أنا أجار توز بلنا قلالو أجار نتاعه أبسينا برخا زلا نتاعه حقي بقولوا كيدانيا ناي حق تمرتيا ناي حقي هوتيا نابا أنت دا آتيها إذا بزلا متحف قدس كابا تولدو زر أنت إذا خوني له إسماعيل إذا إسماعيل تاي سجا تاي عاري إفرت زبان نقرأ مش ويكا أجبر سجا مالتي ناي سجا جبري تعوت مبلغ سكا زفاينة سجاونة مالتي حق بزلو كل جزء انت هالو سجاونة هالو كات تام سجزيابة الرغبة يدخل نايك زيابة زغونة تسفاق على بيوت كيف تصل مالتي لازم تمرت زي بزح تمرتي باولوس كنا أميرنا مش الشيء ده حراي معرف عسرت شدش تهم مسبة دحري ومعرف خندينا توليد زلا دحري معرف خندي توليدو يساق معرف ذكروا يوم مش معرف إسران حدا نحراي زيابير نصارى خسوق وخنقر ما نأجر خسوق وخنقر خلو تري وقلالو مش قدمي يمكن انت لو طلع عصرت شو عته زيابيرنا بأبراهام بيتي متصمو انتهى يقولوا سبيت خسارة تولد يقولوا سلام انتهى زيابير ورد بمن زلوا زر بزلوا بسارة يمتى تايبلو እግዚአብሔር ከአበለ አይፋሉን ሰበይትኻ ሳራ ወዲ ዳአ ወድት ወልደል ካእያ ስሙ ድማ ይስሐቅ ጽውዑ ኢኻ ኪዳነይ ከዓ ምስኡ ብድሕሪኡውን ምዘርኡ ኪዳን ንዘለዓለም ቆውም እዩ ራእዩ ናይ እግዚአብሔር ላይ እስመን ምስ ይስሐቅ እሺ ዳሕራ ይስሐቅ ተወለዱ ምሽ ይስሐቅ ምስ ተወለደስ ይስሐቅን እስማኤልን ክረአዩ ጀሚሮም يساق تايزبل أنا ناي تسفق على زلني I am righteous I am holy I am blessed in the name of Jesus يبل ها بس زمان أخو قبل لكم يلين بر إن جيساس نبيله يتسألني يروح لما نيوم اتخا تايزبل يريو كلا قص له جميل انتايله أنا بخري نسخة بدحري متيها سخة الرش اتيا قاركات هتقبر نيرا تلا قص نيرا سارة بزجزين تايلا أو تسأل ليلات سارة منيا church سارة الدينا هاللويا إذا أبي زلوا أب جلاتي معرف 4 زل حساب كريكم جنرال غيرنا خري أغلنا أب جلاتي معرف 4 سارة زين سلسته زم 4 فاميلين ريم أبراهام الله سارة الله ريها هل تقول عتالو مس أبراهام كان دي حموش تمارتي نايزيهم فاميلي تاريخ كنا قرنا خلو انت إذ بلنا مسترو منفساو خمس خونا نكرسوس مجلس خمس خونا كنا قرنا خلو جلاتي زل حساب رينا خنودي له معانتي دقي لنا حنت تقصخن وسخينا رومي زلا بحريق نودينا اسكا قالات انا خيد قالات 4 أطر عسران سلستان كاب عسران حارن يميران الرأي اتمثلي أقارن ساران سلزم لنا مثلي أقارن ساران أنتم تحت حق تكونوا تدليو نحق دا يتسمعوني مسكن قاروني ها حق اللي ناي حق يتحدقن حق الطرف حق له نزبلوا سبات مالتي ها كم قاطي مني بزحات سبات قاطي انتايلو كل حق كوي توسدني بلوها اقار فرقه تريف الله مالت دي حق كو اقار مو اقار اذا تريف رخون وي اقرا وي عينا وي قله اقار حق انت خوينا ملت اقار يحتسقوق زلو حبجر انتاي بلوها اي 10 تزاز كن نعنا تواهب الناي بلوها
تخيل حقكم حتى سعير طب ناي قدم هايمانوت بايزوي مسواعته قلمله تاريخ مقدس ግን አይተረፈን ምሽለው ከም ምሽለው ትናህና ዘመናው ኮንታይል አይ ዝተሓደገ ሕግሎ ዘይተሓደገ ሕግሎ ኢሎም እንታይ 10 ትእዛዝ ግን ንዓና ይተዋሂብና 10 ትእዛዝ ንዓኻ ተዋሂብካ ኣሎ ማለት እኮ እስቲል ተሕት ሕጊ ኢኻ ማለት ተሕት መርገም ኢኻ ማለት እኮ እቲ ሕጊ ዘይገብሮ ዘይፍጽሙ ካብ ተሕት መርገም ስለ ዝኾን ሕጊ ግን ከም ዝበልኩም ብጠቕሊሉ ክነግረና ከሎ ኣጋርያ ኢሉ ጸጋኻ ኣመንያ ሳራያ ስለዚ ቁጥር 20 ንርክልተን አብርሃም ክልተ ወዲ ከም ዝወለደ እቲ ሓደ ካብታ ባርያ እቲ ሓደ ካብታ ጨዋ ጽሑፍ እዩ ግናኸ ወዲ እታ ባርያ ከም ናይ ስጋ ተወልደ ወዲታ ጨዋ ግና ብናይ ተስፋ እዩ ተወልደ እዝስ ምስሊ እዩ እዘን አንስት እዚአን ክልተ እንታይ ኪዳን አቤሎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 16 ኪዳን እቲ ሓንቲ ኪዳን ካብ ደብረ ሲና ንባርነት እትወልድ ንሳኻ ኣመንያ ኣጋር እቲ ሓንቲ ኪዳን ማለት ኣያ ብሉይ ኪዳን መን ያሳ ኣጋር ወይ ከዓ ሕጊ ኣጋር እያ ንሳኻ ንምንታይ እትወልድ ቆልዑት ንባርነት ኣጋር ሲ ኣብ ሃገር ዓረብ ደብረ ሲና እያ እሞ ንሳ ነዛሎሙ ምስ ደቃ ኣብ ባርነት ዘላ ኢየሩሳሌም ትመስል ነታ ኢየሩሳሌም መን እያ እስራኤል ማለት ኣብ ታሕቲ ሕጊ ዘላ ማለት ኢየሩሳሌም ትመስል እታ ናይ ላዕሊ ኢየሩሳሌም ግና ጨዋ እያ ንሳኻ እንታይ ናያ ኣዴና እያ እቲ ዘይወለድክ መኻን ተሓጎሲ መን ትበሃል ነይራ ሳራ መኻን ካብ ደቅታ ሰብኣይ ዘለዋስ ደቅታ በይና ዘላ በዚሖም እዮም እሞ እቲ ንምውላድ ዘይፀዓርክ እልል በሊ ጨድርውን ዝብል ጽሑፍ እዩ እሞ ንሕና ኣሕዋተይ ከም ይስሐቅ ደቂ ተስፋ ኢና ኸመን ከም ይስሐቅ ግናኸ ከምቲ ሽዑ እቲ ብናይ ስጋ ተወልደ ነቲ ብናይ መንፈስ ተወልደ ዝሰጎጎ ሕጂ እውን ከምኡ ሽዑ መን ሰጊግዎ እቲ ብስጋ ዝተወልደ መን ሰጊግዎ ነቲ ብመንፈስ ተወልደ ሰጊግዎ ስለምንታይ እቲ ብመንፈስ ተወልደ ሃገሩ ብሰማይ ሰማያዊ ፃውዒት ኣሎ እቲ ምድራዊ ኸ ምድራዊ ናይ ምድሪ ዝሓስብ ናይ ምድሪ ነገር እዩ ዝሓስብ ብምድራዊ ጥቕማጥቕም ኩሉ ግዜ ክትበልፆ ይደሊ ክትበልፆ ከለካ ይሳደካ ይስሐቅ ክብለፅ ከሎ ማኖ እስማኤል ክብለፅ ከሎ ይሳደን እዩ ይስሐቅ ግን ሰለስተ ጉድጓድ ቆፊሩ ይብለና መጽሓፍ ቅዱስ ምሽ ተሓደ ኩዒቱ ገዲፍሎም ካልኣይ ኩዒቱ ገዲፍሎም ሳልሳይ ኩዒቱ እግዚአብሔር ረሃቦት ገይሩሉ ሳጥና ኤሴቅ ዝበሃል ኩዒቱ ተባኢሶሙ ገዲፍሎም ከይዲ ዝብል እዚ ናይ መን ዘርኢ ናይ ኣጋር ወይ ከዓ ናይ እስማኤል ዘርኢ ናይ እስማኤል ዘርኢ ኩሉ ግዜ ናይ እስማኤል ዘርኢ ናይ ጸጋ ስራሕ ከይስራሕ ይዘሳደካ ናይ ክርስቶስ መስቀል ከይስበኽ ይዘሳደካ ኣለኹም ዘይ ስለዚ ከምኡ ሕጂ እውን ተይሉ ሕጂ እውን ጳውሎስ ካብ ጳውሎስ ኣይንበልፅ ሕጂ እውን ከምኡ ይሰርሕ ኢልና ኣሎ مش ده؟ أجرهم كاب زفترة تامسيس حجون كأجيرهم زيو. That's why مصحف تقولهم زعامني مزارو زعوا كريستوس. اتصحف انتاي بالإتا ود إتا باريا مس ود إتا جوا أي ورسن يومون إتا باريا مس ود إتا يكبرها. سلدا ويكاسكوكا. أجار مسمن. أجار حقيقة. اسماعيل كا سجاونا. مبزحتي يوم شرطة أيام زحسب حجي. أي سجاونا نوجد حقيقة تلينا أكون عندي أي حق ما نزل علم تواهبي سرعة ونقول له هناي تواهبه سجاونا تقنا حواتي سجاونا نرحق صرفي تلقي كركر بجخاتكم نرحق حق عمله نفتصم بخلا بالا سجاي اسمعي يسا تايبل يسوق أديها أبز بولفيت كنا تقلقلنا تهرايك قلعة أدي خدلنا دعوة مت ما نبرز مت سلسلة سلام خون تخوين زجاجي تقول عطرايك يكون خسقوق زلوا كأسقاون ترايج يكون خسقوق زلوا من خسقوق زلوا أجار خسقوق عنه حدث تمرت لنا جزاء سلام خون أنت اللي خازم تمرت لنا كذا زمهركو I believe فيسبوك ترى هو تقول يوم ويا أبراهام بيت سلام عندي هون زبل مالتي أجار مسودة هتقبر الله خسقوق عنه أنت السقوق تجدا تخوني سلام خون تزي السقوق هو كاتي زهو زهو مشيلو زهو الباولوس نمان نقالات سبا هو كاتي زهو حق زلو أبزلو جزي هو كتنكت فرحات زي معقاب هوف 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 ما تشينو مباركي ما تشينو يمتقو ما تشينو يدرسلين ما تشينو يقوبني يجزيابير هو كات
اللهم زي دهراي سمي هو تنبيت كهو خلو نسخة رجع حخريو خلو أنت أيام زولو منفس يلوم يسوي يتألم يتصوم يبلوها برازر يتألم ما يكون ندم كواي لا عليه تسألين زل خاص هابني خاتم زل أنا توهيبني لكو عارف له أبكر مجزي أبير تتخكل إني أزغون أمله تتوهيبني زبل سب تعرف زول سبي نجزي أبير سمع زغن نجزي أبير كعقب زغن نجزي أبير سمع زغن هابن زبلك لما أنا هابني لما أنا هفتم خوندي كل جزء تاعي هابا يمشي كل جزء هابا أنا وجبو كل جزء هابا أنا وجبو أتي علم زبلجن تغير الله زبلجن تواهبني زبلجن أبزده هو ساعات أبزده هو جزء بيرذلين زبله كله أبيوته قلت زبل سبجن كل جزء نايم سجان أمله خوي زلوا هاللويا كويتا بارك اسمع إلكن تورنيا إبن نقولكم تورنيا بزي مخانكم تورنيا بدا يعلن نيرهم سلام سامكم أدا حيال كوينير بك حيلنيا تواجاي حقهم كوي جن اسماعيل كويني حيلنيا تواجاي كوي نمبر يسحق تواجاي يفلت صغيري تسمع بركة الصعبانيو اتخا تورنيا نير هداناي نير ذات صراحة كريستيان تواهيلو هداناي تورنيا منفس عالم زواجا زكال سجلمله سبتريو هلهم برك صينة تكونوا يسحق زي كونه اسماعيل غرايكم زلوا سقيل بعرفت زين بركة praise the Lord hallelujah تفتصمال القوال يسوع بني وسطين هرال hallelujah بكريستوس يستبارك كالو praise the Lord كبرنيس يهون القوال تفتصمال تسرتوال زبلك يسحق كل جزء هذا نايوتس كل جزء بركة يزعم حتى يردوكم على دي hallelujah كبرنيس يهون ميساي جبركم منكم لكم دليل إن كريستوس يسوع صراح بتناي مسكر صراح ميساي تجبر كان أي جبر كائن الصغار أي جبركم مون ميساي كم جبر خي حاسب سبيله never حاسب أنت إذا المرنا بزوج عينة لما مرسل زلوا مالتي بقى بزوج عين لما دالو قلت زبالة أجنّا كريستوس راح يحارله يوم الشيء كم مسبلة اتحنت جن كنا نقولكم دليل زلوا هو بزيحة اللي خلوا مع أنت عصرت دقيقة فقط لي اتتسفاك على جني ولو ممسح قدوس بزعبا كريستوس يتنجيرو ونيرون بر بزعبا سجاوي سبعي نبرن بزعبا سجاوي يعني إسرائيل يعني نبرن كعزب الكاريوكو كلل بزولو أمقوا يساق زر يقول صار الكا يستبها لسي بزعبا كريستوس بر بزعبا سجاوي يساق أي نبرن يبلنا باولوس كابيتا جرامي زخان دايت لنا الله باولوس أتي كابزر خازوت حزاب كورسي تبلو زل خاز يساق أيكونن هو يبلك أول من دا كريستوس يساق دا سجاويان سباتي وليدو مدرايان سباتي وليدو of course بوز متزري مسيح تقليتيو اتوانا እግዚአብሔር زاربو زلو ግን ከአብርሃም ዞት ዘር ይብዛዓባት ዝራ ዘሎ ይሳቅ ዘይኮነስ በምሳሌ ገይሩ ብዛዓመን ይዛረብ ዘሎ ብዛዓባት መሲህ ይዛረብ ብዛዓባ ክርስቶስ ይዛረብ ተዝኾኑ ተዝኾኑ ዝባረኸና ዳ ሁላትና ናብ እስራኤል እናኸና ክንባረኽ ነርና ኮይና አለው ኮና ይሳቅ ዘረምሽ አይኮን እንዲ ግን ከአንተ ተባረክ ያው በቸስ ወይ ከድከ አይሁዳዊነት ትቀበላለካ ማለት ነው አላህም ዘ حق ትቀበላለካ ግን ብስጋ ይሳቅ አይኮነን እግዚአብሔር ታይዝብ ዘሎ እትናይ አብርሃም በረኸት ናባኻትኩም ወጽሕ ይዝብ ዘሎ በመንዳ ቢሳቅ ዘጽኡ አልካይስ ተባለ ብዛዕባ ስጋዊ ይሳቅ ዘይኮን ብዛዕባ ምን ነይሩ ብዛዕባ ክርስቶስ ሮሜ ኸይና እስከን ራእያ እዚያ رومي معرف تشعته رومي معرف تشعته وطرت شدشته كان زي بلنا جنا خيتهم كاب إسرائيل زبلوا خلاتهم إسرائيل أيكونون ما تقال أملاك كنتو كوينو أيترفن زرعي بيساق سميل كأيو إمبر بمن كسيمل كإمبر بيساق سيمل كإمبر زرع أبراهام سلزخون وخلاتهم ولد أيكونون دك إساق سلزخون دك يعقوب سلزخون إسرائيليان سلزخون وخلاتهم تايكونون ولد أيكونون ولد النزركب بت مدراوز نبر يساق زي كورس بمني بت مدراوي يساق غيرو زقلت من الله مسيح الله كريستوس بو يزر ولد النزركب اللهم سن سلازي أبز فترة زاربو زنبر بزعامن يزبلنا زل باولوس بزعبا كريستوس
نيساق تولد يخا خبلو خلو من رأي كريستوس نعم صاحب قدس مستري بغلنا له يردانا له مش بول كم زعين السباقي نير بايزو كم زبلو ليتي ناس سباق حدير يو خمس تقصنا تقص خابزة فترة كابزة ساعات كابزة كريستوس كقلت قالوا نابل ناتقص حديرو حدو جوبز دك اسمه يو خمسة سايدر بوديو زيابير مسكين احنا كراي دربي نازلنا بزو حين قدان هلا خمسة سايدر بوديو برازرز سلمتين باولوس تمرت ايودو بك سلمتين تلكان بزلاين يزمر باولوس حجز نغير نازلو باولوس كوي كم يجي قاعد تبغى كم زعين رديت كن تصبيهم تفلتوا أنا كو قلت أمس أقبلكوا كو تولو لا باولوس مالت مسكركوا بتعمي زهدان نقل نير بايزين هاي السبعيز بالرديت كابزة فترة كتا هي مسألة مرتمش وي كابزة هنا بوتا زعامن الزارة زعا كريستوس وطر شو عدت وطر شو ما أنت مالت يبني مخبرها هرو خلو اتم ولد تسفى يوم زرعي زقط صار له منبر اتم ولد سجاس ولد أملاك هيكونون بيساق استولد بسجاس استولد دك أسيدك إيمان دك يساق يعقوب وليدو مش يعقوب عسرت غلط وليدو نعم مسي ولدنا تايقط صار لهم هذا سبات له كل سو ولدي إسرائيل ولدي يوم زول سبات له جيجا يمسح فرسكم يكونون بلا كارلو باولوس ولد بكريستوس زعم من سنت رايز خو إيش نقطع اتقال تصفى نعمتها كمزا جيزي زياخ مسئية ساراون ودخت ولدية ايلو ايومو معازيلو زي فترة معرف عصرت شو عتمش نعمتها مسئية مشيلو ها ودخت ولدية مشيلو اتزبالو السسيلو بزعامن يزارب زلو زعا كريستوس نعمتها ايلو نعمتها مسئية اكزيابير كم يجرى نعمتها ايلو نعمتها زبلا زلو يبلنا لباولوس بزعما كريستوس يزارب زلو سلازي وطري تشعت إلي يوم مسبلة وطري 10 ساعات تغيدو اوكي سوري معرف 14 ساعات نغيد انتهي بلنا استات ودميت عمت كنسو ما تسقو ما تمهصن ساران نارأي مؤمن أيده خمن جناخ نأملاك كبرنا هابه نمؤمن برتع أمبر نتتصفى أملاك بزي مؤمنو أي تولا ولنز بالكلامه سلزي تصفى قالوا رخيبي بلنا كبرني يسيخون نتتصفى قالوا غاب من متي بكريستوس يسمتي سلزي أبراهام تكون اللي زرعيه تصفو من ينير مالتي كريستوس ينيرو أمبر يسام سونا درا بقى تودي قبل أي كأن أبراهام لكاز أتولي تصفى بيسع زر خوينو جن كأ مسيخ متي تمسيخ متصخلو تتخكلنيا تصفى يزفصم الشعري اذن تخوينو خاي بلنامو حنت اسخصدت حقزون ديكم حال الله يا بزي حيل له غلاطي معراف 3 نغيد غلاطي معراف 3 نغرنا خلو تايز بلنا منياتهم كاسرو لنا ذا حساب زي كم ذا اسير ما تزي ودينا فح خيب لنا عادي غلاطي معراف 3 نغيد تايز بلنا غلاطي معراف 3 ها تايب لنا وضر ساعته وضري شمنته تصحف وطرح مش تنكيل لنا كم أبراهام نعمله آمنوا أموت صدق وين تقصروا له عن توزر أنا مش أكون ماشي زبل بعرسي أتم منفذ زبكم أبغاتكم حيل زجبر بجبر حقدي ويس بمسمع عمنت بخلا بهلا أبيوتكم حيل جبرت لوليدهم بمتى يكونوا له بحق خونه يقول بخلا بهلا بمتى يكونوا يقول مالتي بتصعرخها بسرعها بقول من بقولوا كده أنا ويحق خونه يقول بمتى يرى بأمنة بخون بزخونه بسمع بس زي كم أبراهام يهم تخونوا دلنا له أبراهام كتايب امبارت انتم كاب امنت زبولون نساتهم دق ابراهام مخانو فلوت مخنياتهم ابراهام بحقي يكونن تباريخو هللويا حقي كان يمصني وتصحفنا املاخ نحزاب بامنت كم زصدقهم بمنتي خم زصدقهم قدم راي ريو ابراهام كلهم باحزاب باخا خبارخو يوم يلو اقدمو ابصروا كلهم احزاب باخا خبارخو يلم زبصروا بزعامني كبلنا يباولس زعا كريستوس برزعات مدراويسا السم سالي حقنيا اكال كوين زغلص يساقن مني كريستوس نسينا يا ابراهيم بركه حيزلو وزرت ساعته امبارس كاتهم كاب امنت زبلو مس ابراهيم مستي امانين تاغبريم كبارو خيام
ቁጥሪ 10 ነፍስ ወከፍቲ ኣብ መጽሓፍ ሕጊ ተጻሒፉ ዘሎ ሁሉ ዝገብሮ ክገብሮ ዘይጸንዕ ርጉም ይኹን ዝብል ጽሑፍ እዩ እሞ እቶም ካብ ግብሪ ሕጊ ዘበሉ ኩላቶም ኣብ ትሕቲ እንታይ እዮም መርገም እሺ ግናኸ እቲ ጻድቕ ብእምነት ህያው ኮይኑ ክነብር እዩ እሞ ብሕጊ ካብ ቅድሚ ኣምላኽ ሓደ እኳ ከም ዘይጸድቕ ጉሁድ እዩ ሕጊ ካብ እምነት ኣይኮነን ግናኸ እቲ ዝገብሮ ብህይወት ይነብር እዩ ንሕና ነቲ ተስፋ መንፈስ ራእይዎ ብእምነት ክንቀበሎ እቲ በረኸት አብርሃም አይን በረኸት አብርሃም አበይ ኣብ ዘፍጥረት ዘሎ በረኸት አብርሃም በኢየሱስ ክርስቶስ ንአሕዛብ ምእንቲ ክኸውን ብመን ይኸውን በኢየሱስ እስኪ በኢየሱስ ክርስቶስ በሉ እስኪ ናይ አብርሃም በረከት በሉ ናባይ በጽሒ በሉ እስኪ ፕሬዝ ጋድ ስለዚህ አብርሃም ተሪእና ብዛዕባ ክርስቶስ ኢና ንርኢ ማለት እዩ እዚ እቲ ዋና ላይት ዋና ኢንላይትመንት በኢየሱስ ክርስቶስ ንአሕዛብ ምእንቲ ክኸውን ሲ ኣብ ዕንፀይቲ ዝስቀል ዘበል ርጉም እዩ እሞ ተጻሒፉ እዩ ዘሎ ስለዚ ክርስቶስ ምንታና መርገም ኮይኑ ካብ ሕጊ መርገም እንታይ ገበረና ተሻይጠና ቁጥሪ 16 እቲ ንአብርሃም ንዘርኡ ንተነገረሉ ተስፋ ድማ ንሓደ ከም ዝበሃል ንዘርእኻ ንሱ ከዓ ክርስቶስ እዩ እምበር ንብዙሓት ከም ዝበሃል ነዝርእቲ ኣይብልን እዩ ነዝርእቲ ተኮይኑ ክንደዮም ይስሐቅ ያዕቆብ ወለድ ያዕቆብ 12 ወለድ ብዙሓት እዮም ክኾኑ ብኦም ተኮይኑ ተስፋ በረኸት እቲ ጽድቂ እቲ ናይ መሲህ ተስፋ ብኦም ተዝኸውን ነይሩ በዝርእቱ ይኸውን ነይሩ ነገር ግን ብዘርእኻ ኢልዎ ዘርኡ ክንደይ እዩ ሓደ እዩ ንስኻ ኣመን እዩ ክርስቶስ እዩ ክብር ንኢየሱስ ይኹን እንዳበለ ይቕፅል አንብቦ ወስኻትኩም ገዛኹም ከይድኩም ስለዚ ኣሲርና ያለና ድሕጂ ናይ አብርሃም በረኸት ብምሉእ ብዛዕባ መን ይዛረብ ማለት እዩ ብዛዕባ ክርስቶስ ክርስቶስ ኣበይ ክግለጽ ከሎ ኣብ ዘፍጥረት ክግለጽ ከሎ ወዲና ኣለና ሕቶ ዘለዎ ሰብ ተሃልዩ ክሓተ ንኽእል ፕሬዝ ዘ ሎርድ